سلام از استودیوی مرکزی رادیوی آزادی در پراگا. در چند دقیقه دیگر شما را با خبرهای اخیر تاجیکستان و جهان آشنا میکنیم. نخست نگاه خواهیم داشت به نامگوی موضوعهای امروز چهارشنبه 1 نوامبر. مؤلفین نوار اعتراضی را به افراطگرایی متهم میکنند. بیبی جوانی بازداشت شده میگوید مقامداران خواستند که او از دعوایش گذرد. اخراج هزارها مهاجری به سند افغان از پاکستان. مهاجران رانده شده مقامداران پاکستانی را به فساد متهم میکنند. و ساکنان خوجند میخواهند که حکومت شرکت‌های نقلیاتی را دستگیری و حرکت اتوبوس‌های مسافربر را در راه‌ها بیشتر کنند. کل اتوبوس باشه شهر با بهتر. شهر ما خوشرو میشه، زیبا میشه. دادستانی کل تاجیکستان امر تخریب یک محله نوبنیاد را در کولاب صادر کرده تحقیق اعمال چند منصبدار محلی را در پیوند به تقسیم غیر قانونی زمین آغاز نموده است. منابع آزادی روز 31 اکتبر گفتند خبر زیدالله زاده دادستانی منطقه کولاب برای چشم پوشی از کردارهای غیر قانونی از مقامش برکنار شد. احتمال دست داشتن بختیار نظرزاده شهردار کولاب در تقسیم قسمی از این زمین‌ها تفتیش می شود. چند ساکن محله نوبنیاد در صحبت با رادیوی آزادی گفتند حدود 15 زیربنای خانه استقامتی در این محله ویران کرده شده است و نمایندگان دادستانی به صاحبان بیش از 30 خانه دستور دادند که تا هفته دیگر منزل‌ها را خالی کنند. تفصیلات خبر چی است؟ در این باره در سامانه آزادی مقاله مفصل نشر شده است. بخوانید و نظر خود را بنویسید. یک ساکن شهر وحدت که از شیوه به ارتش بردن برادر و لطوکوب بیبیش شکایت کرده بود به افراطگرایی متهم شده است. نوار اعتراض شهباز شریف بیگ روز 15 اکتبر به شبکه‌های اجتماعی راه یافت و واکنش‌های زیاد را به بار آورده بود. کاربران از مقامات خواستند به واقعه رسیدگی شود و عاملان بدرفتاری با پیرزن جزا گیرند. اما قضیه برعکس با بازداشت ساکنی انجام یافت که از کردار مسئولین ناراضگی کرده بود. جزئیات بیشتر در گزارش مولا رجب یوسفی. قریب 20 روز می شود که غم بالای این خانه سایه انداخته است. این زن 82 ساله در یک روز از دو نبیرش جدا شد. یکی را به ارتش بردن، دیگری را به بازداشتگاه. جماعت خطی ناظر منطقوی بین چیکارش کردن این مادره. شهباز شریف بیگ در این نوار که 15 اکتبر پخش شد از شیوه جلب برادرش به ارتش و لطوکوب بیبی و خاله اش ناراضگی کرد. این نوار در شبکه‌های اجتماعی وسیع پهن شد و خشم کاربران را برانگیخت. شهباز شریف بیگ بعد پخش ویدیو بازداشت شد. منابع رادیوی آزادی گفتند روز 26 اکتبر علیه او با اتهام افراطگرایی از طریق اینترنت پرونده جنایتی گشودند. کودکس جنایی برای این اتهام از 5 تا 10 سال زندان را پیش بینی می‌کند. نزدیکان شهباز شریف بیگ ظاهراً درباره اتهام خبر ندارند. این خرید 16-17 میشه میرم میتونم میتونم دیگه میکنم دورم میکنم میتونم میتونم انا دیگه خیلی رفتم پاکت سوزو میبرن چاو دم همو چی میکنن ما خواهد میتونم همونجا بود من سوزو نیده بودم داده پلی را پلی نداشته بودم من نکی میبرم اندازه نمیشه دنگ دیم نکیدم. خانواده شهباز شریف بیگ در دهه عادله شهر وحدت زندگی میکنند. به گفته خودشان زندگی وزنی دارند. شهباز و برادرش که او را به ارتش بردند یتیم کل بودند. انا خماتی بودن پرکت بودن یا تا اومد دو کی انا بگو که من اکل دعوام گذاشتم اما تو نمیگیرم بچه ما بیاد اگر تو تیپتم با میگیرم لبتن میگیرم من اکمای خلط کوک کنی بچه من نبریشم محکم کنی و من اکل دعوام بگیرم کاری شهری وحدت. بحث این نوار و مؤلفش را فعلا دادستانی وحدت و مقامات پلیس تحقیق دارند. معلوم نیست که شهباز شریف بیگ وکیل دفاع دارد یا نه. مقامات دولتی قضیه را رسما شرح ندادند. 4 کودک همیه با تهمت. این زن چشم به راه نبیره اش است. نبیره که در روبروی یک اتهام سخت قرار گرفته است. انا من عشمو خویش دارم مثلا که همه کلمات جواب چی من کاربون این اونطالو من از روی نولیده شدم.
برنامه را با گزارش‌های دیگری ادامه می‌دهیم. صدها پناهنده افغان بعد از سالها کار و زندگی در پاکستان مجبور به ترک آن کشور شدند. حکومت پاکستان به مهاجران بی سند اقامت تا 1 نوامبر فرصت داده بود که از کشور برآیند، وگرنه اجباراً رانده می‌شوند. اکثر مهاجران بازگشته افغان از آزار و اذیت پلیس پاکستان شکایت می‌کنند، اما می‌گویند از آینده خود در افغانستان زیر رهبری طالبان هم نگرانند. ادامه موضوع در گزارش کیومرسی اتو. پناهنده های خانه بردوش افغانستانی در گذرگاه ترخم در سرحد بین پاکستان و افغانستان روزی سه شنبه بیش از 10,000 نفر تلاش کردند که از پاکستان بیرون روند. مقامات این کشور هشدار داده بودند که از آغاز ماه نوامبر به اخراج مجبوری مهاجران بی سند افغان آغاز خواهند کرد. به این مهاجران امر شده بود که پاکستان را ترک کنند. نبودن سرپناه در افغانستان از نگرانی اساسی آنهاست. ما در افغانستان جای زیست نداریم. ما را آنجا ناخوشی‌های زیاد انتظار است. شما خودتان وضع را می‌دانید. اکثر آنهایی که برمیگردند خانه ندارند و با مشکلات زیادی روبرو می‌شوند. قریب همه مهاجران افغانستانی از آزار و اذیت پلیس پاکستان شکایت می‌کنند. من در کراچی تجارت داشتم، آن را گذاشتم. مال و کالای خود را فروختم و با همان پول برگشتم. مال باقی مانده من مصادره شد. 1 روز پیش پلیس مرا حبس کرد و بعد پرداخت رشوه یا 6,000 روپیه پاکستانی مرا رها کردند. پلیس با هدف رشوه ستانی مهاجران را حبس می‌کند. وضع خیلی بد است. مقامات پاکستان در کراچی برای افغان‌های اخراج شده مرکز نگهداری مهاجران بی حجت را فعال کرده است. این نخستین نقطه نگهداری برای مهاجران غیرقانونی است. نگرانی است که همه مهاجران قانونی و غیرقانونی خارج می‌شوند. این طور نیست. فقط آنهایی که مهلت اقامتشان 2، 3 و 5 سال گذشته است باید بروند. همین طور آنهایی هم که اینجا به اجازه و به سند زندگی دارند باید به کشور خود برگردانیده شوند. تصمیم حکومت پاکستان به اخراج این مهاجران پس از یک بمبگذاری انتحاری در سال جاری اعلان شد. اما سازمان دیدبان حقوق بشر میگوید پاکستان برای اخراج پناهندگان افغان از تهدید بازداشت خودسرانه و تعقیب استفاده می کند. سازمان ملل و حامیان حقوق بشر از پاکستان خواسته بودند که تصمیم راندن مهاجران بی سند را به تأخیر گذارد. به افغانستانی هایی که نتوانستند تا 1 نوامبر پاکستان را ترک کنند، حبس و مصادره مال و اموال تهدید می کند. گزارش همکاری ما درباره راندن مهاجران افغان را از پاکستان تماشا کردید. در همین حال آزار و اذیت مهاجران آسیای مرکزی هم در روسیه ادامه دارد. یک مهاجرزن ازبک از آن شکایت دارد که 8 ماه باز با فرزند 5 سالش در بازداشتگاه چلیابینسک نگهداری می شود. با وجود آنکه دادگاه حکم اخراجش را صادر کرده است، وی نمیتواند به نزد خانواده‌اش به وطن برگردد. گزارش نستعه شیرینی را درباره این زن شهلای گلخوجه پیشنهاد میکند. السلام علیکم یurtdoshlar. سلام هموطنان، التماس کمکم کنید. ما 8 ماه می شود در این جاییم. رهایمان نمی کنند. این امدادخواهی زاده ازبکستان است که در بازداشتگاه موقتی شهروندان خارجی شهر چلیابینسک نگهداری می شود. آدینه خان رستم و اصرار می ورزد که حتی بعد از حکم دادگاه درباره اخراج او و دخترش را به وطن برنگرداندند. قرار دادگاه الکی برآمده است. طبق آن ما باید در دوام 15 روز روسیه را ترک کنیم. اما میگویند باز کدام یک حلنامه دیگر لازم است. مرافعه دادگاهی 13 اکتبر برگزار شد. در اینجا من با همراهی دختر 5 ساله‌ام هستم. در ازبکستان باز یک دختر 1.5 ساله‌ام مرا انتظار است. شوهر ندارم. این زن ادعا میکند که سفارت ازبکستان به وضع او هیچ رسیدگی نمیکند. نه سفارت و نه کنسول به من توجه نمی کنند. حالا من در این گونه شرایط به سر میبرم. اینجا خنک است. الکی برف بارید. در همین حال کنسولگری ازبکستان در یکاترینبورگ میگوید درباره قضیه آدینه خان رستم و خبر نداشتند.
агар шаҳрванд ба ин боздоштгоҳ афтида аст, пас маълум мешавад ки ӯ қоидаҳои буду бош дар қаламрави Русияро вайрон кардааст. Дар ин ҳолат мо ҳеҷ кӯмак карда наметавонем, зеро ҳаққи дахолатро надорем. вале агар ӯ бо санадҳояш мушкил дошта бошад ва кормандони марказ ба мо он ҳуҷҷатҳоро бифиристанд, мо метавонем даст ба кор шавем. аммо консулгарӣ ваъда дод ки сабаби таъхири ихроҷи шаҳрванди ӯзбекистонро аз боздоштгоҳи муваққатии муҳоҷирон муайян хоҳад кард. зимнан ахиран маҳз дар ҳамин марказ мардони муҳоҷире ки мунтазири ихроҷ буданд гуфтанд, раҳбарияти муассиса кӯшиш мекард ки онҳоро маҷбур кунад то бо вазорати мудофиаи Русия шартнома баста ба ҷанг бираванд. бармегардем ба Тоҷикистон. Бо баланд шудани нархи сӯзишворӣ ҳудудан як ҳафта боз ҳаракати нақлиёти калони мусофирбар дар шаҳри Хуҷанд ва навоҳии атрофи он қатъ шудааст. ҳукумати шаҳри Хуҷанд дар ин бора расман маълумот надодааст ва маълум нест ки ин вазъ то кай давом мекунад. Аммо сокинон, бахусус донишҷӯёну калонсолон мегӯянд қатъи ҳаракати автобусҳо кору таҳсилашонро душвор кардааст. Фарзон Муҳаммадӣ аз шаҳри Хуҷанд гузориш медиҳад. тақрибан як ҳафта боз дар кӯчаву истгоҳҳои шаҳри Хуҷанд автобусҳо дида намешаванд. сокинон мегӯянд чанд рӯз боз маҷбуранд аз микроавтобусҳо ва таксӣ истифода баранд. бисёр вақт дар бегоҳӣ аз истгоҳи универмаг ки мо мебинем бисёр одамҳо тӯб мешаванд. ҷомеат зиёд мешавад, ҷамъ мешаванд мардом дар ин универмаг. асосан абед ва бегоҳӣ интизори автобус ҳастанд. автобус нағзебо арзонтар бовай газело одам бисёр ку мӯл шароити автобусҳо нағз агар ронандаҳо риоя кунанд, мисол ҳавоша нав кунанд, терезаҳоша ҳартиян ҳаво тоза кунikoша ҷудоям нақс. зо афсӯс ки намедонам барои чӣ охири вақтҳо кам шуд. хидматрасонии автобус барои дохили шаҳр як сомонӣ аст ва роҳгирои микроавтобусҳо 2.5 сомонӣ. сокинон ба хусус донишҷӯён ва шахсони имтиёздор мегӯянд ин нархнома бештар ба ҷайбашон мувофиқ буд, аммо якбора нопадид шудани ин навъи нақлиёт онҳоро нигарон кардааст. агар аз ҳамин ҷо универмаг гӯем то агар сомонбозор равад, агар аллакай 3 сомон 3.5 сомон, бо автобус бошад 1 сомонӣ мешавад. хуб, манфиатҳои автобус барои мо аслан барои калонсолон ва барои пиронсолоне ки маюбо ҳастанд, онҳо муфид мебошад. ҳам азияти нарх арзонтар мебошад ва онҳо дорои карта мебошанд ва бо тариқи карта ройгон аст, ҳам арзон мебошад барои баъзе ашхосон. аксари автобусҳо дар истгоҳи корхонаи воҳиди мусофиркашони шаҳри Хуҷанд боз монданд. масъулони ин ниҳод омода нашуданд сабабро дар назди дурбин шарҳ диҳанд, вале дар суҳбати ҳузурӣ гуфтанд ки қатъи кори автобусҳо ба нархи сӯзишворӣ рабт дорад. тақрибан дар 2 моҳи ахир нархи сӯзишворӣ беист боло меравад. дар ҳамин ҳол санаи шурӯи дигарбораи кори онҳо маълум нест. барои мо халқ ҷудоям автобус чизи дар кори маъқул дастгирӣ мекарданд, ҳамаҳои камтар хело хуб мешуд. акун автобус бошад шаҳр бо беҳтар, шаҳр мо хушрӯй мешавад, зебо мешавад, ҳама свободна бо кори худаш мерад. ин бори аввал нест ки автобусҳо дар Хуҷанд бинобар болоравии харҷи сӯхт аз ҳаракат мемонанд. дар солҳои қаблӣ низ ин навъи нақлиёти ҷамъиятӣ аз фаъолият боз монда буд. корхонаи нақлиёти мусофиркашон дар Хуҷанд соли 2018 дар доираи лоиҳаи рушди нақлиёти ҷамъиятӣ аз ҳисоби $26 миллион маблағи гранти бонки аврупоӣ бо сохт ва рушд 100 адад автобусро ворид кард ва ҳаракати ин навъ нақлиёти ҷамъиятӣ дар Хуҷанд ва навоҳии атрофи онро роҳандозӣ намуда буд. фарзон муҳаммадӣ, радиои озодӣ, шаҳри Хуҷанд. расидем ба поёни нашри имрӯзаи барномаи хабариву таҳлилии радиои озодӣ. аз ҳар яки шумо барои ҳамроҳӣ миннат дорем. хабару гузоришҳои бештар аз инро метавонед дар вебсайт ва саҳифаҳои радиои озодӣ дар фейсбуку, инстаграм, твиттеру, телеграм ва тиктоку одноклассники пайдову тамошо кунед. то барномаҳои дигар, худо нигаҳдори шумо.